10 minutes. What's your name? My name is Ali. جی شرفمندیں چاروکاں، ما تر و تاب کو پدنگ پدنگ بیچے، نوں ما دیم پہ روگا ہاں۔ اولواتو۔ Uluwatu. Uluwatu Temple. Uluwatu Temple. What's your name? My name is Ali. Ali. Alit. Alit. Yeah, handsome driver in Bali. Good, good, good. ما نوں روگا ہاں اولواتو ٹیمپل۔ جی شرفمندیں چاروک و گوشداروکاں، ما شمارا بریں مروچی اولوٹوا ٹیمپل کہ بالی انڈونیشیا انت۔ شرفمنداں، ہیریٹیج بزاں کہ کوہن و قدیمیں جاہ ملکانی مڈی و میراث زانگ باں۔ اے درگت ءَ اولوٹوا ٹیمپل ءَ شمارا ما پیش داریں۔ اولوٹوا ٹیمپل ہم یک کہ استیں ہیریٹیج آنی توکا یک مڈی میراثے کہ آ 1000 سال کوہن و قدیمیں جاہے۔ اولوٹوا ٹیمپل ءَ شمارا تر و تاب ءَ کنائیناں، شمارا آئی ءِ تاریخی پس منظر ءَ کہ استیں گوشیں کہ آئی تاریخی پس منظر چی ایں۔ اولواتو ٹیمپل ءِ ندارگ کہ کوہنتریں جاگہ ہمیش کہ شما آئی ءَ گندگا ئے۔ اولواتو ٹیمپل، پٹ و پول ءِ ردا اولواتو ٹیمپل ءِ سرجمیں نام پورا لوہر اولواتو ٹیمپل، بلے عام طور ءَ اے اولواتو ءِ نام ءَ مشہور انت۔ بازیں مردمانی گوشگ ءِ ردا، بزاں کہ 1000 سال کساس ساری عیسائیانی یک مذہبی پیشوائے وتی روحانی سفر ءَ در اتکہ و آئی ءِ گڈی جاہ ہمے بوتگ۔ بزاں آئی ءَ وتی روحانی سفر ءِ گڈی بنجل ہمے کتہ و آئی ءِ روحانی سفر ہمدا چہ ہلاس بوتگ۔ بلے ہندوانی مطابق ءَ ٹرینیٹی کہ انگریزی لفظے، ٹرینیٹی ایشی معنی بزاں کہ سے۔ ہندوازم ءِ توکا یا ہندوانی مذہب ءِ توکا ہندوانی سے مستریں ہدا کہ آہانی نام برہما، وشنو و وشوا انت کہ آہانی مطابق ءَ سئیں ہداہانی طاقت ہمے جاہ ءَ ہور باں۔ انڈونیشیا بالی ءِ ہندو اے جاگہ ءَ را شیوا رودرا، شیوا رودرا ءِ پوجا ءِ جاگہ گوشاں کہ آہانی مطابق ءَ اے کائنات ءِ درستیں ساہدارانی بنیادی حصہ انت۔ ہندوازم یا ہندوانی ردا اولواٹو ٹیمپل یک روحانی ستونے منگ بیت۔ قدرتی طور ءَ اولواٹو ٹیمپل باز جلوناک انت۔ جہلا زر و برزا 70 میٹر برزی ءَ یک جمپے ءِ سرا اے ٹیمپل انت۔ ادے ہندوانی یقین ہمیش انت کہ اے روحانی ستوناں چہ یک ستونے ہمے اولواٹو ٹیمپل انت کہ ادے جزیرہ ءَ را چہ بدیں روح و جن و شیطاناں چہ رکینی۔ ما باندا شمارا یک دگہ باز جوانیں جاگہے ایکسپلور کناں، پیش داراں، انڈونیشیا بالی ءِ اوبڈ، مئے ہمراہداری ءَ بکنے، بیا رویں تر و تابا۔ جی گلیں چاروکاں، ما روگا ایں، ما وتی مروچی اولواٹو ٹیمپل ءَ رند مارا یک دگہ مئے برادر، my brother, what's your name? Yansen. Yansen. Yeah. Yansen, can you tell us about Indonesia, Bali? I'm also not Balinese, but You're from? I'm from Timor. Timor. Like the island. Yeah, yeah. In West Timor, do you know that? Yeah. The island, it like 1.5 hours by plane from my hometown to Bali. Yeah, 1.5 hours. 1.5 hours, yeah, by plane. By plane, yeah, plane. Or 2 hours, yeah. Yeah. By plane. And then I have been here for around 6 years. 6 years. Yeah, I'm excited to be here, bro, because, yeah, it's like we feel peace. And then I met a lot of people from all over the world. So You mean you invite people to come here? It's peaceful place. Okay, brothers, nice to meet you. Nice to meet you, right? Meet you next time, Hopefully, inshallah. You will enjoy here. Yeah, yeah. Bali. Good, too good. Thank you so much. Thank you.